আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আজ আপনাদেরকে শেখাবো সূরা আরাফের ৭৯ নম্বর পর্ব। এই পর্বে আমরা ১৫৩ এবং ১৫৪ নম্বর আয়াত দুটি সহিহ শুদ্ধভাবে বানান করে শিখব। আসুন আমরা সহিহ শুদ্ধভাবে শিখি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون। যেখানে টান সেখানে লাল রং, যেখানে গুন্না সেখানে নীল রং, যেখানে কলকলা সেখানে বেগুনি রং। এই কোরআনটি কিনতে নিচে থাকা নাম্বারে যোগাযোগ করুন এবং সূরা আল আরাফের বানান করে প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে পাবার জন্য ইউটিউবের প্লেলিস্টে চেক করুন। ওয়াও লাম জবর ওয়াল, লাম জবর লা, যাল ইয়া যি, নুন জবর না, ওয়াল্লাযীনা, আইন জবর আ, মিম জের মি, লাম সদ, লাম সিন পেশ লুস, আমিলুস, সিন ইয়া জবর সাই, ইয়া জের ই, হামজা খাড়া জবর আ, তা জের তি, عملوا السيئات ثامن بشو ثم ميم زبر ما ثم تالب زبر تا باواو بشبو ثم تابوا والذين عملوا السيئات ثم تابوا والذين عملوا السيئات ثم تابوا মিম মিম জের মিম, বা আইন জবর বা, দাল জের দি, হা আলিফ জবর হা, মিম বাদিহা, ওয়াও জবর ওয়া, হামজা খাড়া জবর আ, মিম জবর মা, নুন ওয়াও পেশ নু, মিম বাদিহা ওয়া আমানু, মিম বাদিহা ওয়া আমানু, من بعدها وآمنوا والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا همزة ننزل إن منزبنا إن رابا زبر ربا زبر با كاب زبر كا إن ربك من زر ميم با عند بربع دال زر دي ها ألف زبر ها من بعدها لم زبر لا غين زبر غا فوا بشفو را را دوي بشرور لا غفورور را زبر را حيا زر حي ام دوي بشمون إن ربك من بعدها لغفور رحيم إن ربك من بعدها لغفور رحيم واو زبر وا لام ميم زبر لام ميم ألف زبر ما ولما سين زبر سا كاب زبر كا تا زبر تا ولما سكت عين ميم زبر عم ميم واو بشمو سين لام زبر سال عم موسل غين زبر غا ضاد زبر ضا با بشبو عم موسى الغضب همزة زبر ام خا زبر خا ذال لام زبر ذال همزة لام زبر ال واو ألف زبر وا حا زبر حا عم موسى الغضب أخذ الألواح
ولما سكت عن موسى الغضب أخذ الألواح ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وزبر فيزر في وفي نون سين بش نس خا زبر خا تازرتي ها ألف زبر ها وفي نسختها ها بشه دال واو دوي زبر داو واو زبر وا راح زبر راح ميم زبر ما تالام دوي بشتول هدى ورحمة هو في نسختها هدى ورحمة وفي نسختها هدى ورحمة لم لمز الليل لم زبلا ذل يد ذي نون زبنا للذين حاميم بشهم لمز اللي رابا زبر رب بازر بي حاميم زرهم لربهم يا رازبر ير ها زبر ها باو بشبو نون زبنا للذين هم لربهم يرهبون للذين هم لربهم يرهبون وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون.